رہنما ٹی وی، ہر طبقے کے لیے رہنمائی، سب کے لیے۔ رہنما ٹی وی کو سبسکرائب کرنے کے بعد بیل آئیکن پر کلک کرنا نہ بھولیں۔ اس پروگرام کی کوریج معروف سوشل میڈیا پر چینل رہنما ٹی وی کر رہا ہے۔ محترم جناب حافظ محمد ایاز جمیل صاحب یہاں موجود ہیں، جو رہنما ٹی وی چینل کے ڈائریکٹر، پروڈیوسر اور چیئرمین ہیں۔ وہ خود یہاں کوریج کر رہے ہیں۔ بلا کسی تاخیر آج کے اس پروگرام کو مزید آگے بڑھاتے ہوئے بلا کسی تاخیر ایک بار پھر آپ کے جذبات کو ابھارنے کے لیے ملتمس ہوں شہر کراچی کی مشہور و معروف ثناء میرے اور آپ کے بلکہ کئی نوجوانوں کے دلوں کی دھڑکن، بہترین آواز و انداز محترم جناب حافظ ڈاکٹر عبد الرازق صاحب سے کہ مائک پر تشریف لائیں اور بارگاہ رسالت مآب علیہ تحیت و السلام میں نذرانہ عقیدت پیش فرمائیں اس اشعار کے ساتھ کہ ثناء جب نغمہ سرا ہو رہا ہے، ثناء جب نغمہ سرا ہو رہا ہے تو ہر سن علا ہو رہا ہے، ذرا با ادب ہو رہے اب اہل محفل کہ اب ذکر خیر الورا ہو رہا ہے۔ ذکر خیر الورا صلی اللہ علیہ وسلم پیش کر رہے ہیں محترم جناب حافظ ڈاکٹر عبد الرازق صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جزاک اللہ۔ بالکل بالکل زیو دو شیرہ پختو دا اردو دا دی وڑو چکم حق دے دی پروگرام او بیا بز انشاءاللہ پختو کی ویما زکر زمونگ حافظ صاحب ہم اردو کی ہوئی تاسوتا ابل ملگری ہم یو دوا پختو کی موی اردو کی موی نو دقا سید غیرت نٹک آواز سبحان اللہ زخپل او یا دبل چا تعریف نو بیانو مازد اخپل اللہ او داغد خوگ حبیب حمد و سناکم یو سبحان اللہ انشاءاللہ حق جوڑی گی لکس تڑی شوئی ددی سلب خودے درگئی انشاءاللہ پمین سرا تا غیرت نٹک آواز سرا سبحان اللہ جزاک اللہ۔ شاعر دا حفاظ بارہ کی یوڑی رخولا یو شیر لکھلے دے لحد میں روشنی کے واسطے سامان لایا ہوں، لحد میں روشنی کے واسطے سامان لایا ہوں، لحد میں روشنی کے واسطے سامان لایا ہوں، میں اپنے دل کے اندر آیت قرآن لایا ہوں، میں اپنے دل کے اندر آیت قرآن لایا ہوں۔ او دا دی کلام یا تغت و شیر دی او دیر خیستہ شیر شاعر پا دی یو شیر کی پورا دا سلور او دا پنزو شیرونو یو مختص یو مجموعہ لکلی دا شاعر سوئی خدا پوچھے گا محشر میں کہ کیا لایا ہے دنیا سے، خدا پوچھے گا محشر میں کہ کیا لایا ہے دنیا سے، میں کہہ دوں گا تیرے محبوب پر
پر ایمان لایا میں کہہ دوں گا تیرے محبوب پر ایمان لایا سبحان اللہ جزاک اللہ درود شریف ہوئی دا نعت یو سو شیرون از استاسو مخ کے پیش کوما اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید شاعر دا پیغمبر علیہ السلام شان دیر پہ خیستہ انداز کی بیان کرے دے شاعر سوئی یو شیر استاسو دا توجہ قابل دے انشاءاللہ چی پس سمجھ کے اور آگئے دقہ سید اخلاص لڑک سبحان اللہ وموارو تا سنا شاعر سوئی دیکھ یو جملہ دا نبی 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 نو انشاءاللہ سمرا محنت چے شاعر پلی کلو کڑے دے یا مونگ پا ویللو کہو یو پیری دا جملہ استاسو حقم جوڑی گی ویلل نبی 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 دقہ یو جملہ بویا مجھے سو پوری تاسو نہیں ویلے نبی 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 ورزم افغانے متاسو افغانے نہیں پا ایمان کا بل لفظ ہوئے مگورے نبی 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 آواز سرا بلند آواز سرا نبی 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 شیخ افغانیت تتلے دے گورے خرابی کی نبی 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 یقینوں کا دے سپنگیر اللہ سو چتکڑے وزوانانو غلی ناسی ہے نبی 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 آواز سرا نبی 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 زماخ کلے نبی جزاک اللہ توجہ سرا زماہ دزڑ قرار یہ تھا پستر کو میں خمار یہ تھا زماہ دزڑ قرار یہ تھا پستر کو میں خمار یہ تھا پورس دا آخرت کے ہم زمون بزموار یہ تھا پورس دا آخرت کے ہم زما بزمواریت تمام شواخ کھلا پتا دا حسن شاہکاریت پٹول مرسلانو کی حبیب تاجداریت قسم دیوی زما پرب لگے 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 بشم لتانا ہاشمی نبی سبحان اللہ نبی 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 دلش وہی دمار ہو رہا نبی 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 وقتی ما دا غیرت خبر اکڑے ہو یقینوں کا بل لفظ نوے ما نبی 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 زماخ کلے نبی جزاک اللہ دہر عشق درد و غم دوایت شفایت سبحان اللہ دہر عشق درد و غم دوایت شفایت قسم خرما حبیب چے دٹول جہان کلایت قسم خرما حبیب چے دٹول جہان کلایت چے ہر ساعت قبول وی حغا کلی دعایت صفات پا قرآن شوے یاسین یہ اوطایت پتا شنا بوت ختم پتا شموحبت ختم نبی آخری نبی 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 زما کلے نبی
پدی برخه کې یو ډېره ښایسته روبایي دا کم ملګري چې لږ ډېره همت کوي دا کم ځوانان کم سپین ږیري ناست دي د هغو دپاره ډېره یو ښایسته روبایي شاعر ډېر ښکلی یو تخیل لیکل شاعر څه وایي اے زړګیه چې پس چارې دې پام شو اشرتنا لټوي رخ دې آرام شو بل حسین در تلک مرا پیدا کړم زیب زینت خود حجاز پا گل تمام شو خواں او بد منصور خپلوی تی سکنے چی پا منا کی نیک نام شو کا بدنام شو چی نبی سر یسنس نسبت وی راہی جان خو تحقو خلقو غلام شو نبی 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 زماخ کلے نبی آخری شعر او دیر خیستہ شعر پر یہ آخری شعر کی جسو سا پوری چاہ کنجوسی کولا لگا کنجوسی ختمہ گئی شاعر سوئی فقیری یما گدا یما غلام دس آقا یما فقیری یما گدا یما غلام دس آقا یما نظر تد پلو کا حبیب بینوا یما نظر تد پلو کا حبیب بینوا یما تزانی تزگر زما پتا بندی فدایما لما نجی خفا نشی کنی بیاز تبایما رزق بستا سوہر حکم منم بہر قدم قدم زمائی زندگی نبی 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 ورزمون دا ناتخوانانو کار دا غدی چی تاسو سنا سو آئے زکر چی آگئی کس تاسو دا دنیا و آخرت بانو فائدہ دا مونگ بنور تاسو سنوئی انشاءاللہ آخری ذلے پمین ایلا سر ہوا ہے جزاک اللہ آخری ذلے نبی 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 وہی ہمیشہ دا سیدہ لاس مضبوطی زمان دیر کمزور ہے دیر کمزور ہے یقین ہو گئی او دا الٹا لاس زمان دیر طاقتور خکاری خونن ستاسو دوارو مقابلہ دے آخری شعر کے نبی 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 زماخ کلے نبی زماخ کلے نبی جزاک اللہ یو فرمائشی کلام دو شعرہ دا پختو او اغین بعد ملمان زمان دیر شپاتی دی اللہ تاسو لجزے خیر را کی او استاسو دا اللہ سونا دا وینا دی خدای دنیا و آخرت کی استاسو پکار راولی شاعر دیر یو خپل تخیل دا پیغمبر علیہ السلام شان کی لکلے دے دمانی نبی رسولا بیامے در بولا جزد اکڑم بیدنونا بیا بیا اید اللہ پدر قبولا سفر روزہ کی چی پتاوایم سلامنا بیا صرف وہ شعر جزاک اللہ اید اللہ دگر لوی دارا ساند نشت حسن دارا اید بی بی فاطمہ پلارا پمور سلانو کی سردارا تنا قربان شم نبی پہر زمان شم نبی در اب نیاز بینی نبی دیر نازنی نبی
ندیشت سیال حبیبا استاد جمال حبیبا روف رحمی نبی بے شک کرمی نبی پسخاوت مشوری پشافاعت مشوری ستسمر لوید مقام شوید نبیانو ایمان نشتا بلدا سے نازولے چپ لولاک خدای ورطا اخوری قاسمنا بیا بیا نشتا بلدا سے نازولے چپ لولاک خدای ورطا اخوری قاسمنا بیا بیا دی کلام آخری شیر او استاسو دمینی بار بار سلام بار بار زار اللہ تاسو لاجر راکی شاعر سوئی آخری شیر کت پیدا نوے حبیبا پیدا بن ودا جہان نانن چھ منگ دمرا پا مزو سر ناسیو گنا دیکھ اس شک نشتے جدا دا منگ دا پیغمبر علیہ السلام برکات داغنا مخ کے سہالو کت پیدا نوے حبیبا پیدا بن ودا جہان نبا عاشق نبا معشوق و نبا ومی نب جہان نبا یو گل و نبی نبا بلبل و نبی نبا بورا و نبی نبا سنبل و نبی نبا و شما پتنگ نبا پرسول و نبی نبا و جام دا کوثر او نبا اسکل و نبی نبا و سر دا سلی نبا مقتل و نبی نبا جڑا و نبی نبا خندل و نبی نبا منصور پدار خطلو نبا ساحل دمین ڈکلی کلنا تنا بیا بیا دمادینی نبی رسولا بیا میں در بولا چیز دی اکڑم دیدنونا بیا جزاک اللہ چی سمر از استاوز دا بارا دواو کم دا استاسو دا دی اخلاص او دا دی اخلاص اللہ دی پا دنیا و آخرت کے استاسو پکار کی جزاک اللہ دیر منن السلام علیکم